هاڻي دوستو هي وري لطيفو توهان کي پيش ٿا ڪريون. ميت هڪڙو کڻيو پيا آيا. موالي پنج ست ويٺا هجن. تنهن جي به ڀر ڇنڊ لڳي پئي هجي. اوچتو جو ميت تي نظر پئجي وئي. ابا اٿو مومل، مسلمان آهيون، ڪلهو ڏيڻ جائز آهي. چي يار تون چلم تيار ڪري ڇڏ، ڪيوڙو پنهنجو عزيز آهي يار. چي يار عزيز ته ڪونهي پر مسلمان آهيون خدا جا بندا، پوء ئي چلم وڃي ڪانه ٿي. چي نه نه چلم تيار ڪر بابا، ڪانهي پنهنجي ان سان برادري. کڻي پان کي ڪلهو نه ڏي. هاڻي مول به ڪلهو نه ڏي. تون سڀني جو انڪار ڪري هڪڙو ويچارو مالي هليو ويو. لا اله الا الله ڪري جو ڪلهو ڏنئي. لا اله الا الله ڪري هن کي نشا ۽ هن جو وزن مٿان نه هن کي ٿيو. آهستي آهستي ڪري ڪلهو ڪڍي ويو. ڪلهو ڪڍي وري پوئين پاسان ڪلهو ڏنئي. سي جيڪا لطيف تان پيش ٿا ڪيون ۽ توهان کي استاد حبيب جي فرمائش آهي ڪنڌڪوٽ واري دوست جي. هاڻي ٻئي پاسان ڪلهو ڏنئي تڏهن پوء وري ڪلهو ڪڍي ويو ٽئين پاسان ڏنئي. آخر چوٿين پاسان ڪلهو ڏنئي. هاڻي ميت ٿيو ته وزن هڪ جهڙو. پگهر مان شم ٿي اچي ويٺو مولوي. چي بابا مار خدا جي پوء سڄو هڪ جهڙو هو. هاڻي مئو ته پيو اڃا ڪهڙي مار خدا جي هن کي پوي.